Bismillah ar-Rahman ar-Rahim. Aujourd'hui, on va essayer de commencer un nouveau module qui est intitulé Analyse et conception orientée objet. Donc, le module il est très important. Donc, il représente la première étape lorsque vous voulez réaliser un projet en informatique. Donc, la première étape avant de commencer le développement, c'est de faire ce qu'on appelle l'analyse et la conception. Donc, dans ce module, on va voir l'analyse et la conception orientée objet, spécialement UML. UML. Donc, tout d'abord, on va commencer par la première séance, le premier cours. Donc, qu'est-ce qu'on va voir donc, dans cette séance? On va voir les notions suivantes. Tout d'abord, on va parler du processus de développement logiciel. Puis, on va parler un peu des étapes, là, comment spécifier les exigences métiers lorsqu'on veut réaliser une application. Puis, nous allons voir les méthodes d'analyse qui existent spécialement. On va parler généralement de la méthode UML. Et on va commencer les diagrammes de conception et de modélisation de la méthode UML. Tout d'abord, on va commencer avec le diagramme des cas d'utilisation, ce qu'on appelle use case. Et après le diagramme de contexte statique et dynamique, et voir quelques exemples à la fin. Donc, c'est le plan d'aujourd'hui. Donc, tout d'abord, pour parler du processus de développement logiciel, donc, comme vous savez, donc, lorsque vous allez réaliser une application, un projet informatique, vous n'allez pas directement commencer par la programmation ou l'implémentation, ce qu'on appelle l'implémentation ou le développement. Donc, il faut tout d'abord commencer par ce qu'on appelle l'analyse. Donc, il faut analyser les besoins du client. Donc, à partir de cette analyse, on aura des cahiers de charges, par exemple, et des spécifications de besoins. Après, on passe à la conception. Donc, pour modéliser donc, notre application avant de commencer le codage. Donc, si vous voulez bâtir un immeuble, donc tout d'abord, il faut faire les schémas. Donc, la conception de l'immeuble. Donc, on ne va pas commencer directement par la construction du bâtiment, des briques. Donc, on doit faire la conception. Et toujours, on peut vérifier et retourner à l'analyse pour ajouter d'autres spécifications, ainsi de suite. Après la conception, donc on passe à ce qu'on appelle le développement ou la programmation. Donc, après la programmation, on passe à la phase des tests, donc pour tester l'application, voir s'il y a des erreurs. Et enfin, la phase de déploiement ou l'exploitation ou la phase de l'installation de l'application chez les clients et de faire la maintenance de l'application. Donc, on voyait donc jusqu'à maintenant, dans notre cours à l'OFPPT, première année, donc on s'est focalisé sur le développement. Donc, on a vu programmation structurée, la programmation orientée objet. Donc, maintenant, on va voir la partie en amont, l'analyse et la conception. Donc, cela s'appelle le processus de développement logiciel, qui est le processus en cascade. Cascade, il y a une échelle des cascades. Ou qu'il y a d'autres types de processus de développement, par exemple les processus de développement en Y, que nous n'allons pas voir maintenant, en tuple, ainsi de suite, en XP. Donc, brièvement, voici un processus de développement générique pour développer une application. Donc, dans ce cours, on va essayer de se focaliser sur la partie, l'analyse et la conception, et surtout la conception de l'application. Donc, tout d'abord, nous allons commencer par la première partie, donc comment faire une bonne analyse. Donc, avant de débuter dans un projet informatique, tout d'abord, il faut spécifier les exigences fonctionnelles, les besoins fonctionnels de l'utilisateur ou du client. Donc, en ingénierie, et plus particulièrement dans les procédures d'appel d'offres publiques et privées, les exigences sont l'expression d'un besoin documenté sur ce qu'un produit ou un service particulier devrait être offert. يعني واحد الbesoin, il y a la spécification de ce que le produit doit faire. Donc tout d'abord, avant de commencer à développer, on doit savoir ce que veut le client. Donc, شنو le produit les barré, شنو les spécifications de besoin, les spécifications fonctionnelles. On doit écrire en des phrases simples au début, les spécifications.
que le client veut. Donc cela, bien sûr, en faisant des réunions avec les clients, ainsi de suite. Donc, pour la phase des exigences, donc la phase de développement des exigences peut avoir été précédée d'une étude de faisabilité. يعني نقدروا في الأول نبداو قبل ما نبداو la spécification des exigences, نديروا ce qu'on appelle une étude de faisabilité. الشباب هذا on parle généralement maintenant de la gestion de projet. Donc c'est pas nécessairement la partie analyse et conception UML. Donc on n'a pas encore commencé notre cours UML. Donc on parle maintenant généralement. Donc ce qu'on appelle une étude de faisabilité, c'est voir est-ce que le projet est faisable ou pas. On peut aussi faire une phase d'analyse conceptuelle du projet. Donc, les phases d'exigence peuvent être décomposées en, il faut mettre à jour les exigences, rassembler les exigences des parties prenantes. Les parties prenantes, ça veut dire les parties qui participent dans le projet. Ça nous les exigences ديالهم كاملين, les besoins ديالهم كاملين, sélectionnez-les, on les récoltez. Donc, l'analyse, donc vérifier la cohérence, définir les exigences ou spécifier, donc créer une interaction initiale entre les exigences et la conception. Donc, on peut aussi différencier trois sortes d'exigences, qu'est-ce qu'on appelle les exigences métiers, fonctionnelles du client, elles décrivent ce qui doit être fourni ou réalisé, généralement. Donc, le client, les fonctionnalités اللي باغيهم وكاين les exigences produits. Donc, هنا تتحاول تدخل شويه plus technique, plus en détail. يعني هذوك les exigences, les besoins fonctionnels des clients, comment ils vont être vus côté produit, يعني techniquement. Il y a aussi les exigences de processus. يعني هنا quand vous allez travailler dans votre produit, يقدر le client exiger عليك انك تخدم بواحد des normes, pas des normes de gestion de projet, je sais pas comme c'est MAMI, ITIL, ainsi de suite, des normes de sécurité, des normes de qualité. يعني كاين des exigences على البروسيسوس, يعني كيفاش غتخدم. يقدر كاع اكزيجي عليك البروسيسوس اللي غتخدم فيه, واش بروسيسوس اون كاسكاد ولا بروسيسوس اجيل, les méthodes agiles, ainsi de suite. Donc on a toujours, on a باقيين en général la première phase, donc l'analyse. Il faut spécifier les besoins du client. En général aussi, on va parler des intervenants d'un projet informatique. Donc, projet informatique, donc tu ne seras pas le seul. Il faut que le projet comme chef de projet, ou là, comme ingénieur, ou là, comme développeur, ou là, comme technicien en informatique. Donc, le projet va interagir avec les intervenants. أول حاجة كاين le client. Le client ou l'entreprise qui demande le projet. ثاني حاجة كاين le prestataire. Le prestataire est celui qui va réaliser le projet. تقدر تكون كما قلنا une SS2I, يعني société de service en ingénierie informatique, كما قلت لكم الأغلبية ديالهم كاينين الشباب في كازانير شور ولا في تكنو بارك باغ اكزومبل, ولا كاينين بزاف البلايص, ولكن هاد les deux Technopolis par exemple, ainsi de suite, فيهم بزاف ديال les sociétés spécialisées dans le développement, l'ingénierie informatique. ولا يقدر يكون لو بريستاتير اللي غيصايب البروجي يقدر يكون هو لو سيرفيس انفورماتيك ديال لونتربريز. هذه كاينه بالنسبه للشركات الكبار. دونك الشركات الكبار الكليون اللي هو الكليون اللي باغي البروجي تيكون عنده واحد ديبارتمون ديالو في شركه انفورماتيك هو اللي تيصايب ليه لي بروجي, سيرتو كان البروجي ساهل وشركه كبيره. ازا كومبري باغ اكزومبل جو سي با فيسبوك باغا تزيد واحد لا فونكسيوناليتي, الشركه فيسبوك باغا تزيد فونكسيوناليتي في فيسبوك, راه ما غاديش تجيب واحد البريستاتير SS2I ثالث تصايب لها هذيك الثانيه تصايب لها هذيك لا فونكسيوناليتي. هي عندها ديبارتمون انفورماتيك خاص بالديفلوبمون, هو اللي غيصايبوا لها هذيك لا فونكسيوناليتي اللي باغا. دونك هذه تسمى لو بريستاتير. كاين اوسي سكون ابل لا ميتريز دوفر. لا ميتريز دوفر تقريبا هي ريبريزونت لو بريستاتير, يعني هي اللي تتكلف بلوفر, يعني لا رياليزاسيون et le pilotage technique du projet. يعني الميتريز d'ouvrage, là سمعتوا الميتريز d'ouvrage, يعني هما la partie qui va développer le projet. Pardon, maîtrise d'œuvre, تتسمى la maîtrise d'œuvre. تقدر تكون هي partie من هذيك البريستاتير. وكاين aussi ce qu'on appelle la maîtrise d'ouvrage. La maîtrise d'ouvrage هي اللي تتريبريزونتي le client. Donc la maîtrise d'œuvre تتريبريزونتي le prestataire, يعني هي اللي تخدم, والميتريز d'ouvrage هو اللي باغي الخدمه. يقدر يكون هو الكليون ولا واحد البارتي من الكليون, واحد الديبارتمون عنده غيسويفي
la réalisation مع البريستاتير ديال البروجي تتسمى الميتريز دوفراج. وانتم الشباب en tant qu'informaticien بزاف منكم غيقدروا يخدموا في سكون ابل l'assistance à la maîtrise d'ouvrage. يعني الخدمه ديالكم تتكون هي السويفي ديال واحد الشركه ثانيه بريستاتير اللي خدامه في بروجي اللي باغا الشركه ديالكم، يعني تشوف معاهم الريسبي ديال لي ديلي وديال الكاليتي انسي دو سويت سبيسيفيكاسيون دو بيزوان، تتسمى اسيستونس à la maîtrise d'ouvrage ولا اموا اموا. وكاين حتى لاسيستونس à la maîtrise d'œuvre، يعني تقدر انت ما تكونش ميتريز دوفر، ماشي انت اللي ديفلوبي، ولكن اسيستون à la maîtrise d'œuvre. دونك حتى هي كاين بزاف منكم ان شاء الله من بعد يقدر يخدم في هذه القضيه ان شاء الله، سيرتو سي vous allez continuer ان شاء الله les études ديالكم après avoir les diplômes. Donc, il faut avoir bien sûr une bonne communication et avoir des capacités d'interaction avec les différentes parties prenantes. يعني ما يكونش واحد لا تيميديتي، تعرف تكومونيكي مع les différentes parties. Donc, هذه تتسمى la maîtrise d'ouvrage. Donc, كاين aussi ce qu'on appelle le directeur du projet ou le chef de projet ou le project manager. Donc, كل بروجي الشباب في الشركه غيكون عندكم un chef de projet. هي انت غتكون الشيف ديال البروجي، تحت منك دي ديفلوبور ولا دي انجينيور ولا دي انفورماتيسيان انسي دو سويت، ولا غتكون انت فوق منك واحد الشيف دو بروجي اللي متبع هذاك البروجي ديالك، تسمى بروجيكت ماناجر باغ اكزومبل. اي لو ريسبونسابل دو لا ميز اون اوفر دو بروجي دون لو كادر دي كايي دي شارج، يعني ريسبكتي لو كايي دي شارج اللي اتفقتوا عليه الشركه ديالك كوم بريستاتير باغ اكزومبل مع الشركه الكليون. دونك veille au respect des délais et la qualité du travail et dirige l'équipe affectée au projet et s'appuie sur le groupe de pilotage. يعني ديما الديريكتور ديال لي بروجي تكون خدام مع سكون ابل ان جروب دو بيلوتاج ولا واحد السيرفيس بيلوتاج ديال الشركه اللي تكون ليي ديريكتومون على ديريكسيون تيسويفي لي زاكس الكبار ديال لي بروجي. تري بيان. دونك هذا هو الديريكتور دو بروجي. كلهم هذوك ماكناس سون دي انترفونون، يعني مشاركين في نجاح البروجي. البروجي ما تيكونش سهل، ماشي بروجي غادي يدير واحد، دونك هادشي كامل داخل. دونك وكاين اوسي بيان سور لو ريسبونسابل كاليتي، دونك هذا راه ستام بوست ابار، وكاين بزاف لي زانفورماتيسيان تيخدموا في هاد سكون ابل لا كاليتي لوجيسيال. نتوما ان شاء الله كون فوزالي كونتينيو تو فو ديبلوم ان شاء الله، كاين واحد لا برونش خاصه بلا كاليتي لوجيسيال زوينه، وتتقراو كومون فير اون بون كاليتي لوجيسيال انسي دو سويت، وداخل فيها حتى سكون ابل لي تيست، لي تيست، وكاين برونش ديال لي تيست لوجيسيال انسي دو سويت. دونك بوفي vous spécialiser après inchallah في هادشي. Donc les utilisateurs sont les destinataires finaux du projet باينه. دونك شكون هما لي utilisateurs؟ هما الناس اللي غادي يخدموا بهذاك البروجي، يعني غالبا تكونوا هما الناس عند لو كليون، عند الشركه الكليون اللي باغا البروجي. وهاد لي زوتيليزاتور لو رول ديالهم الي تري امبورطون. علاش؟ لان انتم ملي تبغيو ديروا سبيسيفيكاسيون دو بيزوان الكاي تشارج، خصكم تهضروا، il faut parler, il faut prendre les besoins ديال لي زوتيليزاتور فينو. دونك هذوك لي زوتيليزاتور فينو هما اللي يقول لكم حنا شنو باغيين، وكل مره غتبقاو في لي فاز ديال الديفلوبمون ديال البروجي il faut prendre leur avis، وحتى في الاخر في لي تيست il faut prendre leur avis، لان هذوك هما المهمين، لان لابليكاسيون ولا لو بروجي غادي اكزيكوت يستعملوه، il va être utilisé par ses utilisateurs. يعني انت جو سي با بغيت تصايب واحد لابليكاسيون سيبوزو عا صغيره، انت بوحدك عندك شركه بغيت تصايب ابليكاسيون ديال جيستيون دو كابيني ميديكال، خصك تمشي عند لي ميدسان وتشوف شنو لي بيزوان ديالهم، وتبقى كل مره تعطيهم لي ديفيرونت فاز ولا ليفرابل تيتسماو ديال البروجي، كل ليفرابل يعطيك لي رومارك عليه انسي دو سويت. دونك هنا تيتانترفينو في كاع لي فاز ديال لاناليز وفي الكونسيبسيون وفي الديفلوبمون في لا فاز فينال ديال لي تيست والاكسبلوطاسيون ولا المانتونونس. دونك هاد لي زوتيليزاتور ديال البروجي مهمين. وكاين لي فورنيسور بيان سور راكم عارفينهم، بحال بروجي عادي ماشي انفورماتيك، اي بروجي عنده لي فورنيسور ديالو، ils peuvent fournir des matériels, des logiciels, des ressources humaines ولا دي سيرفيس. دونك هنا بروجي يقدر الشركه البريستاتير ما يديرش هو البروجي كامل، يقدر يشري شي دي لوجيسيال ولا شي حوايج من عند واحد الفورنيسور باش يكمل البروجي، ما يقدرش يديرو هو كامل دو ا زد. دونك هادو اون جينيرال، دونك هضرنا على البروجي انفورماتيك اون جينيرال ولا البارتي اناليز دي بيزوان، سبيسيفيكاسيون دي بيزوان، لا رياليزاسيون دو كاي تشارج، لي بارتي برونونت انسي دو سويت. دابا غندخلوا لا فاز ديالنا، دونك سكون ابل لا موديليزاسيون دو سيستيم ولا لاناليز ولا لا كونسيبسيون دو سيستيم ولا دي بروجي. دونك افون دو فير لو ديفلوبمون انت ما تبداش بيان سور تبدا تبروغرامي ديريكتومون بالسي شارب ولا جو سي با بالجافا ولا بايثون ولا جو سي با اي لونغاج. دونك تو دابور il faut après avoir spécifié les besoins
مزيان وخديتي الكاي تشارج خصك دير l'analyse et la conception point de vue modélisation خص يكون عندنا des langages ولا des méthodes ولا ديال l'analyse et ديال la conception لان لي بروجي انفورماتيك راه كبار الشباب ما تحبوش ان بروجي اللي صغير تكونوا دي بروجي بعض المرات فاسيديو دونك خصنا واحد لا ميثود d'organisation ولا واحد langage d'organisation et de modélisation qui va permettre de prendre en charge le projet de toutes ces phases de la phase d'analyse jusqu'à la phase de déploiement. Donc هنا les méthodes d'analyse ou là les langages d'analyse qui بزاف كاين ce qu'on appelle les méthodes orientées comportement. On s'intéresse à la dynamique du système. المشهوره في هاد لي ميثود الشباب هي ما كاينش عندنا بيان سور في الكور ديالنا هي ce qu'on appelle les réseaux de Petri. Quelles les méthodes fonctionnelles? Donc il s'inspire de l'architecture des ordinateurs. Donc on s'intéresse aux fonctions du système. اللي مشهوره فيهم هي la méthode SADT. Donc ça y est ما عندناش بيان سور في الكور ديالنا هنا نهضروا اليوم باش تعرفوا مون جينيرال vous pouvez aller jeter un coup d'œil sur les méthodes ساهلين les réseaux de Petri ou la SADT sont des méthodes élémentaires et faciles ومزيانين وكاين les méthodes اللي مشهورين بزاف هما les méthodes orientées données. Donc on ne s'intéresse pas au traitement mais plus aux structures des données. Exemple la méthode Meurice. هاد la méthode Meurice الشباب هي اللي غتشوفوا اول حاجه في الدوزيام اني avant d'étudier les bases de données. Donc مهم هاد la méthode Meurice وكاين aussi les méthodes les très connues هي ce qu'on appelle les méthodes orientées objet. هي l'objet ديال الكور ديال دابا اللي غنقراو. Donc on ne sépare pas les données et les traitements, on a plus à ce qu'on appelle la notion de l'objet. C# par exemple. Donc c'est quoi une classe, c'est quoi un objet, ainsi de suite. Donc les méthodes orientées objet ou les langages orientés objet, la méthode par exemple Bosch OMT et la méthode اللي غنشوفوا هي UML ou la Unified Modeling Language اللي هي بحال قلتي هي اشهر ميثود في هاد لي ميثود وهي الريزولتا ديال هاد لي ميثود حتى هما كاملين. Donc, la méthode d'abord, on fait le cours, ce qu'on appelle l'Unified Modeling Language ou la UML. Donc, la méthode, donc le langage UML. Donc, on va la UML. Donc, UML est le fruit de l'unification de trois méthodes de modélisation orientée objet. Donc, OMT, OBOSH, OSE. Donc, UML est le fruit d'un consensus général élaboré avec le concours de la communauté des utilisateurs. UML est une notation relativement simple et non propriétaire, standardisée par l'OMG, l'Object Management Group. L'OMG هو اللي تيدير بزاف ديال لي نورم تبارك الله في هادشي tout ce qui est modélisation. Ou parmi les normes les plus connues, il y a ce qu'on appelle l'UML, la norme UML, donc qui permet de faire l'analyse et la conception orientée objet. Très bien. هنا غير واحد l'historique على UML كيفاش بانت هنا لان هنا بحال قلتي c'est la combinaison de plusieurs méthodes بانوا قبل par exemple هنا وفي الاخر عطاتنا la méthode finale اللي عندنا دابا UML2 point ainsi de suite. Donc هنا UML est une notation. Donc UML est un langage de modélisation objet. Jusqu'à maintenant الشباب حنا باقيين بحال قلتي غير في des définitions باش نفهموا شنو هو UML وشنو هي l'analyse et la conception من بعد عاد ندخلوا في الديتاي. Donc, UML est un langage de modélisation objet, supporte des phases d'analyse et conception orientée objet. UML est un langage de communication, utilisation d'un même formalisme par tous les intervenants. يعني بحال واحد لا نورم كلشي تيكتب UML بواحد الطريقه نفسها علاش هو تيساعد في لا كونسيبسيون. Permet de lever les ambiguïtés du langage naturel. يعني حسن ملي غترسم واحد لا موديليزاسيون بواحد لا نورم عالميه غترسم الشيما ديالك ولي كونسيبسيون ديالك ولي بلان ديالك ديال لابليكاسيون ماشي بحال غتبدا تكتبهم غير باللونغاج ناتوريل يعني بالفرونسي. دونك هنا اللغه عالميه دو موديليزاسيون حسن بيان سور une norme. UML est un langage simple de haut niveau, donc facile à appréhender car visuel et indépendant de tout langage de programmation. يعني UML indépendant le C# ولا الجافا ولا البايثون هو une méthode de conception. تترسم لي زابليكاسيون ديالك تدير لي بلان ديال لابليكاسيون ديالك indépendamment du langage. Très bien. يعني هنا هاد ليطاب تقدر ديرها ومن بعد غير تحدد شنو هو اللونغاج اللي تخدم به C# ولا جافا ainsi de suite في البروغراماسيون. Donc bien sûr UML est un langage semi-formel, donc basé sur ce qu'on appelle des métamodèles décrits en UML. On va entrer bien sûr détail les métamodèles ou c'est quoi la notion de métamodèle, ce qu'on appelle le modèle driven engineering
وداك الشيء ديال الام دي ا موديل درايفر اركيتكتشر ما ندخلوش فيه بالديتاي ماشي لوبجيكتيف ديال الكور ديالنا دابا لوبجيكتيف هي يو ام ال دونك لي كونسيبت مانيبيولي et leurs sémantiques sont clairement établis par le métamodèle. Les différents diagrammes sont cohérents entre eux. UML est largement utilisé ou outillé. Ça veut dire quoi UML est largement outillé يعني كاين دي زوتي بزاف تيخدموا UML. دونك بحال دابا حنا الاوتي اللي غنديروا ان شاء الله في هذا الكور هو من بعد غنوريه لكم هو باور اي ام سي وكاين بزاف لي زوتي ودابا يو ام ال داخل لي دياغرام ديال يو ام ال كاينين بزاف راه كاين اون كانزين دو دياغرام حنا ما غنشوفوهمش كاملين بيان سور الشباب غنحاولوا نشوفوا غير المهمين اللي قدنا الوقت نشوفوهم وبيان سور اللي تيتحطوا في ليكزامان بزاف كاينين جوج دياغرام دو كا ديوتيليزاسيون دياغرام دو كلاس وتيتحط معاهم بعض المرات حتى دياغرام دو سيكونس دونك اسكو vous avez compris دونك هنا بيان سور اليو ام ال ولا داخل هاد لي دياغرام يو ام ال حتى في سكون ابل لا جينيراسيون ولا لا جينيراسيون اوتوماتيك ولا سيمي اوتوماتيك يعني وليت دابا غير ابارتيغ دان دياغرام يو ام ال باغ اكزومبل دياغرام دو كلاس اللي غنشوفوه من بعد تقدر تجينيري ابليكاسيون كامله كرود هذيك لي زابليكاسيون اجوتي سوبريمي موديفي دي لي زانترفاس كاملين تجينيراو دابا هادشي داخل في سكون ابل لو موديل درايفين اركيتكتشر ولا لا جينيراسيون اوتوماتيك دو كود ابارتيغ دي موديل دونك هذا من بعد هادشي ما نشوفوش بيان سور حنا ولكن هذا ستان دومين ابار تقدروا من بعد ان شاء الله باغ اكزومبل راه خدمتوا راكم ملي تكملوا ان شاء الله لانجينيوري ديالكم الدبلوم ديالكم تاخذوه كاينين دي سوسيتي خدامين في تكون ابل لو موديل درايفين اركيتكتشر بحال نيتفيكتيف دونك نيتفيكتيف كاين بليزيور سوسيتي بون باغ اكزومبل نيتفيكتيف خدامه دايره واحد اللوجيسيال ديالها مصايبه اللي تيمكنك انك ابارتيغ ديال لي دياغرام ديال يو ام ال انسي دو سويت دو كونسيبسيون تجينيري لابليكاسيون كامله يعني تتسهل لو بروسيسوس دو ديفلوبمون بلاصه ما تبقى ديفلوبي ا زيرو تتصايب غير لي دياغرام وتتكليكي على بوطون جينيري وتجينيري لي زابليكاسيون لابليكاسيون كامله بيان سور افيك دي لابليكاسيون بيان سور وغادير لها دي موديفيكاسيون من بعد دونك هادشي اونتر بارونتيز الشباب هادشي غتشوفوا بوتيتر من بعد راه كملتوا قرايتكم في دي نورم غتشوفوا بحال لي نورم كيو في تي وبزاف لي نورم ان شاء الله مزيانين Donc, UML est un langage ouvert, donc possibilité d'ajouter des notes, textes, et on peut ajouter des textes, ou ce qu'on appelle des stéréotypes, ou des descriptions. Donc, utiliser des stéréotypes permettant d'étendre la notation, améliorant ainsi la sémantique, des éléments modélisés. يعني ملي تصايب واحد لو موديل تقدر دير كل relation par exemple تسمي واحد السميه تتسمى ستيريوتايب ولا كل كلاس انسي دو سويت باش تسهل لا سيمونتيك. شنو هي لا سيمونتيك؟ يعني الفهامه ملي سي ان لونغاج فيزوال تشوف قدامك لي كلاس وتتفهمهم بهذوك لي ديسكريبسيون بهذوك لي ستيريوتيب تتفهم دغيا الموديليزاسيون ديالك. تري بيان. دونك حنا باقيين الشباب دابا غير في دي جينيراليتي باقي ما دخلناش تقريبا كاع لي دياغرام ديال يو ام ال باقي ما وصلناش ليهم. دونك يو ام ال ني با اون ميثود ce n'est qu'une notation يعني واحد لا نوتاسيون. Donc, attendre de la part des utilisateurs d'une normalisation du formalisme, définir un processus de développement logiciel universel et illusoire. Donc, UML est indépendant de toute démarche, ce qui est en fait un langage universel, mais favorise la mise en œuvre d'un processus itératif et incrémental, fondé sur les cas d'utilisation et centré sur l'architecture. Ça de quoi itératif كما قلنا تنهضروا على قرايتو من بعد ملي تقراو ان شاء الله تكملوا الانجينيوري ديالكم باغ اكزومبل لي ميثود اجيل ولا سكون ابل لي ميثود ايتيراتيف. هاد يو ام ال تيمكنك ان اشاك فوا تقدر كما قلنا في الاول في بروسيس دو ديفلوبمون في كل ايتاب تقدر ترجع لليتاب اللي قبل منها ودير دي موديفيكاسيون. يعني سي با دونك هاد لي دياغرام تيعاونوك باش راه كان شي بروبليم في الكونسيبسيون ترجع وتعدلها. Donc, il faut donc la vérification ou la correction des erreurs tout au long du processus de développement. Donc, ce n'est pas un processus qui est figé. يعني واقف. Très bien. يعني كما قلنا هذا هو السيستم اللي بغيت اللي بغيت رياليزي. بيان سور كاين عندنا في يو ام ال تيمكنك عنده سكون ابل دي موديل داناليز يعني تيتريتيو لا بارتي اناليز اللي قلنا وسبيسيفيكاسيون دي بوزوان. عنده دي موديل ديال لا كونسيبسيون. عنده دي موديل ديال الرياليزاسيون ديال تكنيك وفيزيك. وعنده دي موديل حتى ديال الديبلوامون تيمكنوك دير دوكيومونتي لو ديبلوامون يعني لانستالاسيون ديال لابليكاسيون. بيان سور حنا كما قلنا ما غنشوفوش لي موديل كاملين ولا لي دياغرام كاملين ديال يو ام ال. حنا غنشوفوا غير
مشهورين. باغ اكزومبل هنا في هاد لي موديل داناليز غنشوفوا الدياغرام سكون ابل يوز كيسز، دياغرام دي كا ديوتيليزاسيون. في لا كونسيبسيون غنشوفوا واحد الدياغرام تري امبورطون باغ اكزومبل دياغرام دو كلاس، وغنحاولوا نشوفوا دوت دياغرام بيناتهم بحال الدياغرام بيتيتر دو سيكونس، نقدر نشوفوا دي تا داكتيفيتي، ولا غنشوفوا دوت دياغرام لا قدنا الوقت نشوفوهم ان شاء الله. تري بيان. دونك هنا قلنا لي تيب ديال لي دياغرام اللي كاين في UML اللي تمكنونا نديروا هاد لا كونسيبسيون. كاين 3 تيب دو دياغرام. كاين اول حاجه سكون ابل لي دياغرام ستركتوريل ولا لي دياغرام ستاتيك. هاد لي دياغرام ستركتوريل ولا ستاتيك يعني ثابتين، ils répondent على لا كيسيون ce que le système est. يعني شنو هو لو سيستيم، يعني ستركتور ديال السيستيم شنو هو. دونك لي دياغرام اللي تيريبونديو على هاد لا كيسيون كاينين بزاف. دونك باغ اكزومبل هنا كاين دياغرام دو كلاس سكون ابل لي دياغرام دوبجي، لي دياغرام دو كومبوزون فيزيك، باغ اكزومبل دياغرام دو ديبلوامون اللي تيعاوننا باردون في لا بارتي ديبلوامون في الاخر في الانستالاسيون، دياغرام دو باكتاج، دياغرام دو ستركتور كومبوزيت. دونك كاينين بزاف. حنا غالبا غنشوفوا دون سو كور لو دياغرام دو كلاس، نقدروا نشوفوا حتى دياغرام دوبجي ولا شي حاجه. تري بيان. دونك هذا مهم، تتسموا دي دياغرام ستركتوريل ولا ستاتيك. دونك تيهضروا على ستركتور ديال البروجي ديالنا، ستركتور ديال لابليكاسيون ديالنا، غنشوفوه من بعد ان شاء الله. بحال دابا الدياغرام دو كلاس تيقول لك شنو هما لي كلاس اللي عندنا نتوما عارفين دابا قارين لورينتو اوبجي، يعني تفهموا شنو هي كلاس، يعني شنو هما لي كلاس كاملين اللي كاينين عندنا في السيستم ديالنا وشنو هي لا غولاسيون بيناتهم. دونك اسكو فوز كومبري. هذا بروميير تيب ديال لي دياغرام ستركتوريل ولا ستاتيك. وكاين دوزيام تيب هو لي تكون ابل لي دياغرام كومبورتمونتال و فونكسيونيل. دونك ils répondent على لا كيسيون ce que le système fait. دونك هاد لي دياغرام فونكسيونيل يعني ما تيدخلش لك في الستركتور ديال السيستم منين مكون، تيقولك على السيستم شي يدير. وغالبا هذا هو اول واحد تنبداو به، وغالبا تنخدموا بهاد سكون ابل اللي غنديروا الاول سكون ابل دياغرام دو كا ديوتيليزاسيون. هاد دياغرام دو كا ديوتيليزاسيون تيشرح لي ملي غندير واحد الكايت شارج، واحد سبيسيفيكاسيون دي بوزوان ديالي مع الكليون، غنكتبهم في وراق، غنموديليزيهم في واحد الدياغرام تيتسمى كا ديوتيليزاسيون باش نعرف لابليكاسيون اصلا اش دير قبل ما نبدا نديفلوبي لا كونسيبسيون. اش دير لابليكاسيون يعني لي فونكسيون ديال لابليكاسيون، يعني سكو لابليكاسيون ولا سكو لو سيستيم في. كاين حتى لو دياغرام ديال ترانزيسيون، لو دياغرام داكتيفيتي، نحاولوا نديروا شي واحد فيهم راه قدنا الوقت تا هو. وكاين لو ديغنيي تيب سكون ابل لي دياغرام دانتيراكسيون ولا لي دياغرام d'interaction dynamique. Donc هنا ils répondent à le comment le système évolue. يعني les interactions entre les différents objets du système ainsi de suite. اللي مشهور فيه اللي غادي نديرو جو كخوا هو الدياغرام سيكونس. راه قدنا الوقت نقدروا نديرو دياغرام دو كومونيكاسيون، كاين دياغرام جلوبال دانتيراكسيون، كاين دياغرام دو طون. دونك هنا غالبا غنديرو الدياغرام الشباب هنا دو سيكونس ان شاء الله. وفي الوطني كما قلت لكم غالبا تتحط دياغرام دو كاتيليزاسيون يوز كيسز والدياغرام دو كلاس، وبعض المرات تقدروا يحطوا الدياغرام دو سيكونس. ولكن نتوما الا ميزون بيان سور راه ما قدناش الوقت نديروا شي دياغرام، حاولوا في الا ميزون تشوفوا كاع لي تيب ديال لي دياغرام، لان اي حاجه تقدر تحط لكم في الوطني. تري بيان. وحتى في الشركه ان شاء الله ملي غتمشيو باش ديروا واحد لا كونسيبسيون تكون جلوبال، حاولوا يكون فيها تو لي تيب ديال لي دياغرام بوسيبل. تري بيان. دونك هادو هما لي تيب لي دياغرام كاينين. نقدروا نديروا حتى هاد الشيما اللي تيحاول يهضر على لي تيب ديال لي دياغرام. كاينه سكون ابل لي دياغرام كونسيبتويل في لوجيك ستاتيك، كاين كما قلنا لا ستركتوراسيون ديال لي زوبجي، كاين دياغرام دو كلاس اوبجي كولابوراسيون سيكونس. كاين لا في اكسترن ولا لي فونكسيون ديال لابليكاسيون شدير، كاين دياغرام دو كاتيليزاسيون. كاين لي دياغرام ديناميك في لوجيك ديناميك، كاين دياغرام ديتا داكتيفيتي. نقدروا نعتبروا كما قلنا لي دياغرام فيزيك يعني في امبليمونطاسيون، يعني تندخلوا شويه في الفيزيك في التكنيك نسكون ابل لي دياغرام دو كومبوزون. وكاين اوسي لي دياغرام دو ديبلوامون بور لاركتيكتور فيزيك و لو ديبلوامون ديال لابليكاسيون. يعني كما تلاحظوا لي دياغرام ديال UML تيقدروا يدخلوا في كاع لي فاز ديال الديفلوبمون دان بروجي ولا لا رياليزاسيون دان بروجي انفورماتيك. لا فاز اناليز عندها لي دياغرام ديالها، لا فاز كونسيبسيون ولا فاز امبلونطاسيون ولا ديبلوامون. اوكي حنا كما قلنا غنشوفوا اسونسيالمون غير 3 ان شاء الله، 3 دياغرام اللي ضروريين مهمين. غالبا الاغلبيه ديال لي بروجي ملي غديروا ان ستاج ضروري غديروا هاد لي دياغرام ان شاء الله. اون بلوس تقدروا ديروا حتى كما قلنا لا ميثود موريز اللي غتقراو في الدوزيام اني، تقدروا تخدموا بها حتى هي مهمه.
Très bien. D'abord, ندوزو الشباب نبداو في l'UML في les diagrammes. Donc, comment réaliser d'abord les diagrammes? نبداو le premier diagramme. Donc, ce qu'on appelle le diagramme des cas d'utilisation. Donc, je crois باش ما يكونش الفيديو طويل غنحبس لا فيديو هنا وغنلونسي une deuxième vidéo ان شاء الله.